بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الله. في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الله. بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الله. بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الله. يا كودي. بسم